تارح خو پسر ایبرام، ایبرام هو حضرتٚ ایبراهیمه کی خودا ا اسمَ اونٚره بنه بو، خو نوه لوط کی هارانٚ پسر بو، و خو عروس سارایَ کی ایبرامٚ زن بو اوسده. سارای هو سارایه کی خودا ا اسمَ اونٚره بنه بو. اوشأن همدیگرٚ امرأ از شهرٚ اورٚ کلدانیأن بیرون بوشوییدی کی بیشید کنعان. ولی وختی فأرسه‌ییدی حران، هویه بیسه‌ییدی. تارح 205 سال زندگی بوکوده و شهرٚ حرانٚ دورون بمرده. خوداوند ایبرامَ بوگفته: تی سرزمینَ، تی قومَ، تی پئرٚ خانه‌یَ بنه، بوشو به سرزمینی کی ترَ نیشأن دهمه. از تو قومی بزرگ به وجود اورم، ترَ برکت دهمه. تی نامَ بزرگ کونم و تو برکت بی. هر کسی ترَ برکت بده، اوشأنَ برکت دهم و هر کسی ترَ لعنت بوکونه، اونَ لعنت کونم. تومامٚ قومأنٚ جهان تی جا برکت بریدی. پس ایبرام هوطو کی خوداوند اونَ فرمان بده‌بو، راه دکفته، لوطم اونٚ امرأ بوشو. وختی کی از حران بیرون بوشوییدی، ایبرام 75 سال دأشتی. اون راه دکفته بوشو کنعان. ایبرام او سرزمینَ بگردسته تا پیله درختٚ بلوطٚ موره کی شکیمٚ دورون نهه‌بو پیشروی بوکوده. او زمان کنعانیأن او سرزمینٚ دورون زندگی کودیدی. ایلعازر. خوداوند بر ایبرام آشکار بوسته بوگفته: ا سرزیمینَ تی نسلَ بخشم. از اویه به طرفٚ شرقٚ بیت‌ئیلٚ کویأنٚ جور کوچ بوکوده و خو خیمه‌یَ اویه برپا بوکوده کی بیت‌ئیل در غرب و آبادی‌یٚ عای در شرق نهه‌بید. اویه قربانگاهی خوداوندٚ ره چأکوده و خودایَ پرستش بوکوده. بعد از اون هوطو پیشروی بوکوده تا جنوبٚ کنعان نگب. کنعانٚ دورون قحطی بمو. ابرام بوشو به سرزمینٚ مصر تا ایتأ مدت اویه زندگی بوکونه، چره کی قحطی اویه بیداد کودی. می امرأ بیه. مرَ کویه بردن دریدی؟ من مرد دأرم. چی کودن دریدی؟ کویه بردن دریدی می زناکه؟ حنا، حنا! ان می زناکه! مصرٚ مرزٚ سر خو زن سارایَ بوگفته: دأنم کی تو زنٚ قشنگی ایسی. وختی مصریأن ترَ بیدینید، گیدی اونٚ زنه. پس مرَ کوشیدی، ولی ترَ زنده دأریدی. پس بوگو کی تو می خاخوری، کی تی وسی می امرأ خوش‌رفتاری بوکونید، کی جان به در ببرم. وختی کی ابرام واردٚ مصر بوبوسته، مصریأن بیده‌ییدی کی سارای زنٚ خیلی قشنگی ایسه. ان تی زنه؟ من اونٚ خاخورم. اوشأن سارایَ بریدی. ولی دا مردای بیسه. وختی کی درباریأنٚ فرعون سارایَ بیده‌ییدی، از اون فرعونٚ ورجه تعریف بوکودیدی. بیه. و اونَ ببردیدی فرعونٚ قصرٚ دورون. فرعون سارای وستی ابرامٚ امرأ خوش‌رفتاری بوکوده و ابرام گاو و گوسفند، الاغأنٚ نر و ماده، غلامأن و کنیزأن و شترأنٚ فراوانی به دس بأورده. ولی خوداوند سارای وستی فرعون و اونٚ اهلٚ خانه‌یه به مرضٚ سختی دوچار بوکوده. ایبرام. پس فرعون ایبرامَ دوخوأده بوگفته: می امرأ چی بوکودی؟ چره مرَ نوگفتی کی اون تی زنه؟ چره بوگفتی اون می خاخوره کی من اونٚ امرأ عروسی بوکونم؟ بیه، تی زنَ اوسن و از ایه بوشو. فرعون خو آدمأنَ دستور بده اونَ با اونٚ زن و همه‌یٚ اونٚ دار و ندار بیرون کونید. پس ایبرام خو زن و هر چیی کی دأشتیی اوسنه، لوطٚ امرأ از مصر راه دکفه شه جنوبٚ کنعان. ایبرام گلٚ رمه و نقره و طلا خیلی دأشتی و ثروتمند بو. اون از جنوبٚ کنعان به طرفٚ بیت‌ائیل کوچ بوکوده تا به هویه فأرسه کی اول چادر بزه بو، مابینٚ بیت‌ائیل و عای. هویه کی اول قربانگاه چأکوده‌بو، اویه ایبراهیم خوداوندٚ ستایش و پرستش بوکوده. و لوطم کی ایبرامٚ امرأ ایسه‌بو، گاوان، گوسفندان و چادرأن دأشتی. زیمین اوشأنٚره فنرسه‌یی کی ایجا بیسید، چونکی اوشأنٚ مال و اموال خیلی زیاد بو و نتأنستیدی ایجا ساکن بیبید. ایبرام و لوطٚ چوبدارأنٚ میأن دعوا دکفته. پس ایبرام لوطَ بوگفته: نبا من و تو میأن و امی چوبدارأنٚ میأن دعوا ببه، چونکی امأن برأریم. مگه تومامٚ زیمین تی جلو ننه؟ خوأهش کونم می جا جدا بیبی. اگه بیشی چپ، من شمه راست. اگه بیشی راست، من شمه چپٚ طرف. هو وخت لوط خو سرٚ راستَ گیفته و تومامٚ اردنٚ زیمینَ بیده کی بهشتٚ مصرٚ مأنستن به طرفٚ سوغر سرسبز بو، قبلٚ اونکی خودا سدوم و عموره‌یَ خراب کونه. پس لوط تومامٚ اردنٚ زیمینَ خوره اوسده و شرقٚ طرف کوچ بوکوده و همدیگرٚ جا سوا بوبوستیدی. بزین کی لوط اونٚ جا سیوا بوبوسته، خودا ایبرامَ بوگفته: هسه تو تی چومأنَ راستَ گیر و از اویه کی ایسه‌یی شمال و جنوب و شرق و غربَ بیدین. چونکه تومامٚ ا زیمینی کی دینی تا ابد تره و تی زاکأنَ بخشم و تی نسلَ زیمینٚ گرد و خاکَ مأنستن چأکونم. هوطو که اگه کسی بتأنه زیمینٚ خاکَ بیشمأره، تی نسلم ایشمأره. ویریز، زیمینٚ درازا و پهنا میأن بگرد، چونکه اونَ تره بخشم.